ہاں خان صاحب، مرچی کجا ایپیسوڈ ہے؟ مرچی جو دومی ایپیسوڈ ہے مارو۔ دومی ایپیسوڈ ہے خان صاحب، لٹ ورگے ایپیسوڈ ہے۔ ہاں، لٹ ورے ما ہرچ ایپیسوڈ ہے توکا لٹ ورے۔ لٹ ورے، لٹ تئی سرا فرض ہے، ہاں۔ ہاں۔ ہاں، بلی مرچی ترا شر لٹ دے۔ دو صاحب ہے، مرچی خان صاحب ہے، دومی ایپیسوڈ ہم بنائیں گے، میں جاگہ پٹگا ہیں۔ ویسے شما گنڈا مردم ہے جنا شرا۔ گنڈا مردم نہیں۔ ہاں؟ ارے، ادھر ہی۔ کیوں نہ؟ ہاں۔ اے میں خان صاحب ایپیسوڈ ما کندگاں صبح گی نے ایپیسوڈ میں بنگا نہیں بلے۔ تری مکان۔ جو شما منا ڈکے کنے، ڈکے دور دے شما۔ ارے پر چالو ہے۔ شما کو۔ نہ، یہ وڑا نہ۔ سارے کا پیسر رہا دے۔ یار، تو کچھ بات نہ چو۔ بس آتے نا۔ 10 بس تکا۔ مشن تو ڈارے باپس کا مجھے بند کے پچ کر گئے۔ ڈکے بھی، ڈکے بھی۔ ڈکے بھی، ماما، ماما، ماما۔ آ ددو تو کجا کتگے؟ مارا ایسا ڈکیا کتا مرچی برباد کتا۔ ہاں ددو، ڈکی والا۔ ہاں، ڈکے والا مرچی رول کشتا۔ سائز ہے۔ کیمرہ بند مکن۔ دستن بند کر، دست بند اشتو ہاں۔ نبے۔ نبے۔ نبی نا سائز نا۔ دست۔ دست بھائی، شر ما۔ نبی کے کیا؟ وہ نفس کو دے، اور نہیں کامری۔ ہاں، دادی چطور ہے؟ ساپر گوش۔ وہ کامری۔ ایشی وجہ ما چاروکانی واسطہ اچو محنت کنگا ہیں۔ ڈکیاں، ڈکیاں واپس گئے، بھائی شما شیئر لائک بکنے۔ واہ۔ واہ ابھی۔ بلی آؤ، آؤ، داری۔ ہاں ددو، کجا کپتگے؟ مارا یار کورا شو چکا کپتگے۔ اے ددو بھائی شاباش، چیچو قربانی دا بھائی۔ زر دے نہ دیے۔ زر نے۔